واش نقول لك والله اون غروند ديسيبسيون باسكو كنا عازمين باش نهدوا هذا 3 نقاط الانصاب والفريق ولينا احنا شخصيا، والله متاثرين واش نقول والله متاثرين بهذا التعادل اللي استني شاكا نوطري شاكا دوميسيل. واش نقول لك هي سيونتي هي حسابيا ماتيماتيكمون ابيان اونكور بيردو نقدروا نراترابيو من القدام، مي نو فو ان كرون طرافاي نو فو ان كرون طرافاي والله لازم نخدم كبيره ان شاء الله. واش نقول لك احنا كونترانا تاع يلفو لونوري مستقبل غاليا وفي يدنا وفي يد الجميع، كي لاعبين كي مسؤولين كي كلش. حنا دوك لازم نديروا اليد اليد. واش عندنا نديروا؟ عندنا غير نديروا لا مان دون لي مان بو ان شاء الله اونوري نوتر كونترا. يفو في البوسيبل نخلوا الفريق هذا وين لقيناه نخلوه ان شاء الله، امانه نخلوه وين لقيناه. واش نقول لهم بليك نعتذر، واش رايحين يديروا من حقهم اون كومبرون لو ديسيبسيون. حنا ثاني رانا متاسفين. واش نقول لك حنا دوك لازم نتعاونوا نديروا اليد في اليد وان شاء الله نخلوا الفريق هذا وين لقيناه ان شاء الله. واش نقول لك تفائلوا خيرا تجدوا ان شاء الله. حنا دوك اوني اوبليجي داتر اوبتيميست بور لا سويت، ولا ماناش اوبتيميست نريحوا في ديورنا خير. احنا لعبنا يعني مقابله اليوم غني كنا بعاد على المستوى تاعنا. نتيجه يعني متكافئه. الفريق الخصم عرف كيفاش يعني يجيري الماتش تاعه 90 دقيقه. كنا حاسين باللي رانا نلعبوا 90 دقيقه، لو كان لعبنا 120 دقيقه وما نسجلوش انا باسيف. يعني احنا نتمنوا نداركوا منا بالك هذه 15 يوم، يعني 15 يوم تاع راحه، نداركوا يعني سوء التحضيرات اللي تاع الفتره الصيفيه. هذه هي اللي تعب في المرحله التحضيريه راه ينال. هذه رانا نخلصوا في الفتره تاع التحضيرات. يعني بعد 4 جولات غادي المعسكر مازال ما وصلش على نسبه الجاهزيه. يعني تشوف نسبه الجاهزيه هي 40 50%. ندخلوا في ليفيكتيف ثاني، ليفيكتيف كاليتي تاع لي جوار مي متوسطه. يعني نورمالمون نداركوا بقى لنا العمل ونامنوا بالعمل تاعنا، مي شي صعيب شويه باش نلعبوا. واش نقول لك انني نشوف على حسب التجربه تاعي مستوى واحد، مي اللي نامنوا بالعمل واللي نعملوا، ما نهضروش بزاف نتكلموا بزاف، اللي نعمل في الميدان ان شاء الله. Non, je dirais simplement que c'était un match qui était très difficile pour nous vu la semaine que nous avons passée. Il fallait absolument gagner face à une équipe comme nous qui est mal classée. On s'est créé des occasions, on a confondu un petit peu vitesse et précipitation. C'est ça, on est actuellement dans des mouvances, on est en difficulté, ça c'est certain. Maintenant, il faut rester solidaire et pas solitaire. C'est-à-dire qu'il faut qu'on reste avec une unité, ne serait-ce que déjà de travail, même si jamais je sais qu'on s'attendait à vouloir un meilleur résultat, mais ça c'est le football. C'est le football, on paye notre mauvais début de championnat et tout ce qui s'ensuit autour, parce qu'il y a des choses qui ne sont pas bien. Non, mais comme je l'ai dit, l'équipe elle joue la peur au ventre. La peur au ventre, on était dans l'obligation de faire un bon résultat, au moins de gagner ce match-là. On s'est créé des occasions, comme j'ai dit, il y a eu des précipitations. Maintenant, il faut continuer, il ne faut pas lâcher. Si on lâche, c'est que c'est pas normal. Oui, ça c'est sûr. C'est sûr, je ne veux pas tirer sur l'ambulance, mais l'équipe n'a pas eu de préparation d'avant-saison. Il y a eu beaucoup de problèmes qui sont internes, et il y a encore des problèmes qui sont internes. Donc voilà, on subit tout ça. C'est sûr il est légitime le mécontentement des supporters, parce qu'ils veulent que leur équipe représente quelque chose de bien sur le football de la Nationale 2. Maintenant, comme je le dis, il faut qu'on avance à petits pas. C'est tout. J'ai vécu des moments pareils où si jamais on n'est pas solidaire, c'est fini. C'est une saison qui est foutue. Mais non, mais quel avenir? Je ne comprends pas votre question. Avenir de... Ah, mon avenir? Mais moi, ce n'est pas un problème, moi. Moi, il y a des clubs, il y a des clubs qui me veulent. J'ai dit,
j'ai dit j'ai respect parce qu'une personne m'a demandé de venir ici à Mascara. J'ai suivi cette personne-là. Mais moi, c'est pas un problème, moi. Moi, c'est pas un problème. Moi, on me lâche pas, c'est moi qui lâche. C'est tout. Moi, je l'ai dit, j'ai une équipe et avec des garçons avec qui on va travailler. C'est tout. Il faut qu'ils croient en eux. Ces garçons-là sont tétanisés, ils ne croient pas en eux. Moi, je crois en moi. Maintenant, eux, il faut qu'ils croient en eux. Il faut qu'on le démontre sur le terrain. Mais c'est facile de tirer sur les joueurs. Jamais je tirerai sur les joueurs. C'est tout. Moi, j'ai confiance en cette équipe. Maintenant, si jamais on me retire les rênes, ce n'est pas un problème pour moi. Et il y a d'autres poissons dans l'océan. Hein. كل حال المقابله تاع اليوم بعد التعاثر اللي درنا في بلادنا مع الاربعه جينا باش نتحصلوا على نتيجه ايجابيه. المردود تاع اللاعبين اليوم من الناحيه التكتيكيه كنا احسن من فريق المعسكر، وين كان نجموا ندوا الفوز بكل سهوله، لكن ضيعنا 3 فرص لتهديف. لا غالب اللاعبين ils ont confondu entre vitesse et précipitation. هذه اللي خلاتنا ان التركيز القدام ما كانش تركيز كيفاش يلزم الحال، لكن نقطه خيم ما كاش. وان شاء الله مرور المقابلات تدريجيا فريق العين في كون ان شاء الله يرجع في المنافسه، وان شاء الله يقول الكلمه تاعو في هذه البطوله هذه. يعني انت راضي عن الاداء تاع اللاعبين اليوم؟ على كل حال الطريقه اللي لعبنا بها انا راضي، لان اون كريي بوكو دوكازيون القدام. هذه اللي خلاتنا نكونوا راضيين على اللاعبين ومشكورين على الاداء. هي بالخدمه بالاراده بالعزيمه الفريق يعاود يولي المكان تاعو ان شاء الله في اقرب وقت ان شاء الله. النقطه من المعسكر تعبد لكم الطريق باش تزيدوا تخرجوا قدام. هذه هي اللي قلت لك، حنا النقطه هذه تخلينا نخدموا المقابلات المجايه ان شاء الله، خاصه من الناحيه الذهنيه. اللاعبين من الناحيه الذهنيه دون ان كاد بسيكولوجيك يكونوا متحاورين شويه، والمقابلات المجايه نقولوا كلمه تاعنا ان شاء الله. سعداء بالفوز. سعداء بالفوز. لا احنا ما ديناش فوز، ما ديناش فوز، دينا نقطه، لكن كنا نجموا ندوا الفوز بكل سهوله اليوم. بسم الله الرحمن الرحيم. يعني اليوم كانت مباراة صعبة وين المنافس تاعنا كان يحوس على 3 نقاط، يعني الأولى له. الحمد لله يا ربي، يعني اليوم أدينا مباراة كانت مليحة وين وفقنا رب العالمين، وبربي إن شاء الله تكملوا في هذه النتائج إن شاء الله. سعداء بتحقيق نقطة من مدينة المعسكر. نعم بالفعل، يعني سيرتو وين كنا يعني وين البعد هذا، ويعني تعبنا سيرتو 7 سيمان. الحمد لله يا ربي يعني وفقنا وبربي ان شاء الله فيها خير ان شاء الله. شي طموحات تاعكم في البطوله؟ يا خويا الحمد لله حنا نديو ماتش بار ماتش، وبربي ان شاء الله اللي جابها ربي مرحبا بها ان شاء الله. احنا جينا هنا المعسكر باش نعودوا بنتيجه ايجابيه. كنا بريبارينا سمانه كومبلي باش باسكو لازم علينا نعودوا بنتيجه ايجابيه. ما يخفلكش حنايا كما يقول لك رانا في بدايه الموسم وانا بريباري، وعندنا ايكيب جان وليكيب لاباس بها اللي تقدر تقول كلمتها العام في الناسيونال دي. ماشي هو لازم بالخدمه شويه. ان شاء الله هذا هو الكاتريام ماتش. ان شاء الله بوندون لا سيمين بروشين ان شاء الله تبدا ليكيب ان شاء الله تجي باذن الله ان شاء الله. واش نقول لك على المقابله تاع المعسكر، يعني نشكر اللاعبين الاداء اللي داروه، نقول لهم يعطيكم الصحه وان شاء الله يا خويا بون كونتينياسيون ان شاء الله. بارك الله فيك.